سلام دوستو حق موجود سنڌ موجود مان آهيان اوهان جو دوست شاعر سرويچ براهماڻي. دوستو غزل هڪڙو عرض آهي، شاعرن جي به هڪڙي عجيب ڪيفيت هوندي آهي، سو حضور غزل آهي. ڪاش هر گل جهڙو گلاب ٿي پوي، اڄ در تي مهمان جي جناب ٿي پوي. ڪاش هر گل جهڙو گلاب ٿي پوي، اڄ در تي مهمان جي جناب ٿي پوي. اچي واپس موٽي نه سگهي ترسي پوي. اچي واپس موٽي نه سگهي ترسي پوي. وسي برسات پوي رستو خراب ٿي پوي. ڪاش هر گل جهڙو گلاب ٿي پوي، اڄ در تي مهمان جي جناب ٿي پوي. نه پوي ڪنهن کان وٺڻو نه هجي ميخانو. نه پوي ڪنهن کان وٺڻو نه هجي ڪو ميخانو. ها اگر جيڪڏهن شبنم شراب ٿي پوي. ڪاش هر گل جهڙو گلاب ٿي پوي، اڄ در تي مهمان جي جناب ٿي پوي. نه رهي وڏيرا شاهي نه منشي نه چپڙاسي. نه رهي وڏيرا شاهي نه منشي نه چپڙاسي، ملڪ جو هر ماڻهو جي انقلاب ٿي پوي. ڪاش هر گل جهڙو گلاب ٿي پوي، اڄ در تي مهمان جي جناب ٿي پوي. پائي ڀاڪر ڪر دل خوش سرويچ جي. پئي ڀاڪر ڪر دل خوش سرويچ جي، مون کي خوشي ۽ توکي به ثواب ملي ثواب ٿي پوي، ڪاش هر گل جهڙو گلاب ٿي پوي، اڄ در تي مهمان جي جناب ٿي پوي، اڄ در تي مهمان جي جناب ٿي پوي. دوستو جيڪڏهن منهنجو غزل اوهان کي پسند آيو آهي ته منهنجي channel YouTube channel poet Sarvech Brahmani کي سبڪرائيب ۽ لائيڪ ضرور ڪجو ۽ منهنجي فيس بڪ شاعر سرويچ برهماڻي کي فالو ضرور ڪجو.